السلام علیکم وکیس سوشل میڈیا مز نیوز سرکولیٹ کرنے کہ فرانس سائنٹسٹ اس وائرالجسٹ یم سن ناو لوش مونٹیڈیر یم زاس اٹھس مجھ نوبل پرائز ملو فار ایچ آئی وی ڈسکوری تم کلیم کرم کہ ویکسین کور یم ہسا مرن دون ورین اندر اندر تمہ کلیم کران ام سب ہسا زی چیز گسان اک ہسا وائرس میوٹنٹ وائرس ڈیولپ گسان دیم چیز اینٹی باڈی ڈپینڈنٹ انہینسمنٹ گسان تم سر سیویر انفیکشن تم سی نفرس گسان یم ویکسین آپ کورمت اگر تمس بی گھس وائرل انفیکشن یہ نیوز من گڑت فیک یہ اک تھیوری بیسڈ نیوز بلکہ پریکٹیکلی وچان دنیا مز ونیک تم سب یہ لوکو ویکسین کور خاص کر زیکسین کر انفیکشن گو یہ گو مائلڈ انفیکشن ریکوری گئی فاسٹ ریکوری اور مورٹیلٹی گئی کم مورٹیلٹی ون لکن خوف زامت یہ ویکسین کرنے تم شاید ون کرو نا کہینے یا اکوئی کور تم دم کرو نا کہینے یا دونوئی کر تم شاید ہسا گوس اللہ تعالیٰ رچن تم کی گھن مگر بہت یہ کلیئر کرن اکتھ اپیل سارے کرن ویکسین کرنے تم کرن ویکسین یہ نیوز فیک نیوز ات پہ اعتبار کہین کرو ویکسین کور تم روزن بلا خوف اطمینان مز تم پروٹیکٹڈ اور ویکسین کرنے تم نیرن ویکسین کرنے خاطر تم تہ روزن بلا خوف اللہ تعالیٰ کن چھس دستگ دعا کہ اللہ تعالیٰ دین اس یم کووڈ کی وبا نش نجات بیس پنہ حفظ امانس مز وسلام